ڊاڪٽر سرومل ڏناڻي. اوهان جا مير غالب اقبال ڀلي هجن پر اسان سنڌين جو ڀٽائي وڏي ڳالهه آهي. اسان جا مهمان اسٽيج تي ويٺل محترم گيانچند اسراڻي صاحب، اسان جو ڀاء ويرومل ڏناڻي، رميش گپتا ۽ جيڪي به اسان جا اسٽيج تي ويٺل ٻيا دوست ۽ پنڊال ۾ اسان جي مارو ماڻهو اسان جا دوست ڀائر سڀني کي نمستي چوان ٿو. سئو ڳوٺن جي اڄ ٿي وئي موجان موجان. ملي تاريخ شاديء جي، مرڪي مليا مائٽن سان، پيا نيڻ پلٽي گهوٽن جا. خوشيون آيون اڱڻ تي، دل ٿي وئي پاڻي پاڻي. سئو ڳوٺن جي اڄ ٿي وئي موج ئي موج. هاڻي ٿياسين جڳ جهڙا، وئي رات ڪنداسين دل جون ڳالهيون، جنهن جو هئو سالن کان انتظار، اڄ ٿي وئي دل جاني جاني. سئو ڳوٺن جي اڄ ٿي وئي موج ۽ موجان. هجي شيخ عبدالله سدا زنده آباد سدائين. جو اوکيء ويل هر ڪنهن کي ٿو ڪم اچي سدائين. چڱيون جي ٿا چاهيو حياتيء جون گهڙيون. سدا آباد رکجو هي ريتون ۽ رسمون. اڄ دل ٿي وئي راڻي راڻي. سئو ڳوٺن جي اڄ ٿي وئي موج ۽ موجان. اڄ ٻن دلين کي خدا آهي جوڙيو. نه الڳ هاڻي ٿيندا اچي ڀل طوفان آنڌي. شاديء جو ڏاج مليو اڄ دل ٿي وئي راضي راضي. سئو گهوٽن جي اڄ ٿي وئي موجان موجان. هن مھانگائي جي دور ۾ هر شيء چور چڙهيل آ. ڪرڻو آ گذارو کائي دال ۽ بصر. ٽٽل دل کي دلاسو ڏئي ٽائيم پاس ڪرڻو آ. اڪيلي زندگي هاڻي ٿي وئي فاني فاني. سئو گهوٽن جي اڄ ٿي وئي موجان موجان. جڏهن ڪنوار گهر ۾ آئي گهر وارن جي دل سرهائي ٿي. ڊاڪٽر سروملناڻي ڪري ٿو عرض خدا جي در اوهان لا. سئو گهوٽن جي اڄ ٿي وئي موجان ئي موجان. دعائون دل وارن کي هميشه پيون ڏجن، سکيا هجن سدائين ڏينهن نه ڏکيا ڏسن، اهي زبانون ذبح ڪجن، جيڪي پاراتا ڏين پرينء کي.